آسمی ءَ وہدے نودنزان کو دپ ءَ جنکے آپ دات۔ ہر واجہ بگند ہمے نودنزان ءِ بندن ءِ توسیپ۔ ہاو، آسمی منی ہمسر و ناکوزتکا۔ بندات آسمی ہم شپانکیا۔ نوں چیزے واجہ کہ آسمی ساربانی کنگا و بندن ءِ توسیپ ءَ منی سکین دئیگ ءِ ہاترا کنگا ات۔ من و وتی یات ءَ چہ سوتکال ءَ دور و دراج نہ شتگ اتوں۔ بیدے یک رندے ءَ۔ منا کلہ ءَ ہوش کن کہ پیرک ءَ پہ پرس نامئی ءَ جہلاز ءَ من یک بندنی ءَ برت گوں۔ چرائی ءَ پد منی تیوگیں دنیا ہمے سوتکال ءَ و سوتکال ءِ ہچی چہ من چیر و اندیم نیا کہ کجا آپے، کجا درچک و دار و ساہگ است، کجا گٹ و گر و کروداں، کجا ہند چہ نہار و جناوراں پر ایں۔ پیرک گوشی، شپانک وہدے رمگ ءِ بند و بوج و تب و مولم ءَ سرپد مہ بی، ہچبر شپانکی کت نہ کن۔ وہدے توپان و شرتگاں و سوتکال ءِ دورسریں کئور ءِ تب ءِ نہ زانگ وتی جند ءِ وڈالی کنگ ایں۔ پیرک اے ہم کسہ کن کہ یک رندے انگریزانی ٹولی اتک کہ ما سوتکال ءِ کئور ءِ سرا درگیجیں۔ آیاں چمدا بنگیج کت، چہ گوریچان ءِ دمگ ءَ 18 سرکاری منزل ءَ شتاں۔ دمش برت و واتر بوتاں۔ گوشتش، ما وتی وس کتگ، گوں ما درگیجگ نہ بوت۔ پرے ہاترا اے کئور ءِ تب ءَ ہما مردم سرپداں کہ آئی ءِ کش و کر ءَ جاہ مننداں و راست ہم ہمیش ءَ۔ تانکہ ما وتی سر چست کتہ، منی تیوگیں دنیا ہمے گوسپند بوتگاں۔ پیرک ءَ ایوکا من ءَ یک گپے گوشتہ، منی چک گلامک، بزوری تئی رمگ ایں و تو بزان وتی پس۔ من ءَ و دگہ ہچ کارے نیست ات۔ بانگواہ ءَ بگر دانکہ سر ءِ ایر کنگ ءَ من گوں ہمے گوسپنداں دست گلائیش اتاں۔ پیرک ءَ سک سانائی ءَ گوں من دستگٹ کتگ۔ اے گپ دراجیں مدتے ءَ پد من پہمت کہ اے کار ءَ چہ مستریں کار و بوت نہ کنت کہ جلیں گرم بہ باں یا چک پروش کنوکیں زمستانی ہئور و ہرگ یا تبد و لوار۔ دل ایمنی نیست ءَ۔ ہر وہد ءَ گر و دار و نگہبانی کہ پسے وت ءَ کرودی ءَ چگل مہ دنت و مہ پروشی، پسے گسر مہ بیت و نہارے دپار و شام مہ بیت، یا پسے وت ءَ را وت مہ میچی۔ شوانگی ءِ برکت ءَ من کنڈ کنڈ گولتگ ات۔ کدی پساں زرت کچکول ءِ کنڈگ ءَ شتوں، کدی بچار بشامی تنک انت و کدی منا منج دیم ءِ ریک ءَ بہ دیستیں و کدی ماشانی ءَ۔ بلے سوتکال ءِ پش کپتگیں یک جاگہے کہ اودا من تنی وہدی پس نہ برتگ ات، آ جنانی جمپ ات کہ پیرک ءَ گوں سکی ءَ مکن کتگ ات کہ گلامو منی پہ سوتکال ءِ ہر کنڈ و دمگے ءَ روئے ترا رضا ایں۔ بلے ہمے یکیں جنانی جمپ ءَ مرو۔ مارا و سرتاو و چون و پرچہ اجازت نیست ءَ و چشیں جستانی سرا ہر وہد ءَ پیرک ءَ مارا تج پروش کتگ ات۔ ما ہر وہد ءَ آئی ءِ چم ءِ چیرا بوتگیں۔ دستاں سرا مکن چہ چانٹ ءِ دپ ءَ مہ اوشت روزردیں۔ سواس ءَ راست کن چپی ءَ۔ مئے دل ءَ ہر وہد ءَ ہمے ترس ءَ کہ ما ہرچی بکنیں پیرک مارا گندی و جنگ ءَ و پیرک ءَ ہچبر مارا نہ جتگ ءَ، بلے گر و نیر، چم سور و بیہاری مارا سک داتہ۔ بیدے یک رندے۔ اودا بزاں تو مہمانے اتکگ اتے، انچو پیرک ءَ ہما پل و بانکلیں کہ نکیں کشتگ و نارشت کنائینتگ۔ ما درست پرزونگ ءِ سرا نشتگ اتیں۔ درستاں ورگ بنا کت، بلے آسمی ءَ وتی دست داشتاں۔ اڑے چا تو نہ ورگ ءَ ئے؟ پیرک ءَ جست کو۔ مزنیں پہ ما مرگی گوشت نہ وریں۔ آسمی ءَ درائینت۔ مرگی گوشت نہ ورے پرچا باریں؟ مرگی گوشت نہ وریں ہمے واسطہ کہ مرگ کٹ وراں، کٹا وراں۔ درستانی دل بژن بوت، بلے کسا ہچی نہ گوشت۔ مرگاں زاناں مرچی کٹا ءِ ورگ شروع کتا؟ تئی پیداک بوگا چہ پیش مرگ کٹا ورگاں، تو مرے، تئی مرگا پد ہم مرگ کٹا وراں۔ بلے کاں بور، چشیں بے سریں گپ مجاں۔ اناں مزنیں پہ من چشیں کٹا واریں مرگ۔ گپ تنی وہدی آسمی ءِ دپ ءَ توام نہ بوتگ ءَ، چٹ ات شامات آسمی ءِ گوش برا۔ درست جاہ سر اتاں، کس ءَ ہچی نہ گوشت۔ تو مزنیں ہبر زانتے بوتگ ئے، بور سیاہ لاپ کن۔ من نہ گوشتگ کہ روزی ءَ عیب مدئے۔ آسمی ءَ سکن نہ کت و دست جہلا کت و ورگ ءَ لگ ات۔ ہما روچ ءَ بگر داں روچ مرچی آسمی ءِ چیزانی عیب دئیگ ءِ علت در اتک۔ اے گپ ءَ من انگہ سدکوں کہ آسمی ءِ ہمے ہیل تیوگیں زند ءَ نہ ملاہاں کشت کتگ ات، نہ قواس و داناہاں، بلے پیرک ءِ ہمے یکیں گرمیں شامات ءَ ہما دمان ءَ آئی ءَ را سرپد کت۔ پیرک ءِ مدام گوشتن ہمیش ات کہ اشتاپ مکن ئے، وہد ءِ ہمراہی ءَ شما وت پہتہ و سانا بئے۔ دگراں مارا ہچی سرپد نہ کو، بلے وہد ءِ ہمراہی ءَ ما وت صبر و پہتہ بیتیں۔ چنکس راست گوشتگ ات پیرک ءَ۔ یک جلیں گرمیا منی سواس ءِ تائی سست، من وس کو گوں من نہ بوت۔ زمین چو رودا تپتگ و ترون نہ ات۔ پس شنگ و شانگ اتاں۔ گوں ناکشیں دلیا ہمے زگریں روچ و تینیں زمین ءِ سرا دلوتانا یکجاہ و مچ کو۔ وہدے من واتر کت و درچک ءِ چیرا نشتوں، چم وتی شپادیں پاداں کپت۔ چمانی ارس در اتکاں، پاداں لیمبو لیمبوئیں تراول در اتکگ اتاں۔ روزرد بوت، من دلوتاں سر دیاں میتگ ءَ رہادگ بوتاں۔ تراولیں پاد زمین ءَ سگگی نہ اتاں۔ میتگ ءَ رسگ ءِ شرطا من گوں پیرکا گوشت، منی پاداں بچار چون تراولاں، اے سستگیں سواسا منا سک جنجال کتہ، ہر ڈول کنے منا جتکیں سواس اڈ کن بدے۔ پیرکا منی تراولیں پاد دیتاں، ریش کندت و گوشت، ابی شریں، برو پیشاں جتک کن و آپا کن، شاما گڈ پہ تو سواس اڈ کنیں۔ ہما وڑ کہ پیرکا گوشت، من کو، پیرکا شام کو، کمے مجلس ءَ پد سری ایر کت و وپت۔ من دلا گو بلکیں گوربام ءَ شر کنتش۔ سہب کہ بو من گندیں پیرکا برد کوپگا ات پہ ڈگار ءِ روگ ءَ ساجو ءَ۔ مزنی پہ منی سواس؟ من جست کو۔ ہٹ اڑے، من شمشتگاں۔ بلے تو برو، پہ تو مردمے کئے کہ نامی ناکامے۔ من ہمائی ءَ گوشیں پہ تو سواس ہما اڈ کن۔ پیرکا کندت و درائینت۔ من پساں زرت، جت کتگیں پیشانا بگلا کت، ہمے مرد ناکام ءِ امیت ءَ جنگل ءَ شتوں۔ نشت و پاد اتکوں، مرد ءِ گواہی نیست ات۔ نوں گرما ایر داتگ ات۔ منی پاد زمین ءَ ات کہ تراول ات۔ و منا گرم ءِ سرا روگ ءِ ہچی توپیک نہ بوہگا، مرد انگہ ودی نہ کنگا۔ چی بکنیں نوں یا ہدا، دلا ات۔ پشت ءِ مرگ کن مرد ءَ، ٹوپے دپا دے مرد ءَ۔ ٹوپے دپائی دے، مرد چنتمی ءَ، کئیت شر نئیت شر، پاد و منی تراولاں۔ ہمے ہیال ءِ آیگا گوں من چیر کپتوں سواسانی شر کنگا۔ چونائی ءَ سواس من شر کنگ دیستگا، چے شر و چے گندگ۔ جپتے سواس من اڈل دا، گلا بال بوتاں کہ نوں منی پاد نہ سچاں۔ وہدے من میتگا شتوں، پیرکا منا دیست و سہب ءِ وڑا ریش کندت و درائینت، منی پہ ناکام تئی کرا اتک باریں؟ مزنیں پہ تو چیا منا رد دات کہ ناکام نامیں مردے کئے پہ تو سواس اڈ کن؟ من اے مرد ءِ ودارا کریاب و ہشک بوتوں، بلے من گوں گلوتگی ءَ گوشت، منی چو، اگاں راستی ءَ کنے تیوگیں میتگ ءَ ناکام نامیں مردم نہ گواہی۔ من پرے ہاترا چوش کو کہ تو یک شوانگے ئے، ترا وتی تیوگیں بند و بوج وت کنگی۔ اگاں مرچی من پہ تو سواس جوڑ بکنیں، گڑا باندا چون کنے؟ گلامک منی پہ، ہر وہدا کارا دست ءَ وت بکن و ناکام ءِ ودارا منند کہ اے میتگ ءَ ناکام نامیں مردم نیست۔ مئے میتگ ءِ ماڑی ءِ کش ءِ برزگ ءِ سرا ایں۔ مئے میتگ ماڑی ءِ کش ءِ برزگ ءِ سرا ایں۔ نیامجین ءَ سوتکال ءِ کئور گوزی۔ مئے میتگ ءَ ماڑی ءِ بازار گوشاں و کئور ءِ آ دستیں میتگ ءَ کئور ءِ بازار گوشاں۔ کئور ءِ بازار پیرک ءِ برات لشکران ءِ میتگ ایں۔ مئے میتگ ءَ چہ تیوگیں سوتکال ءِ ندارہ بی۔ سوتکال برز و بلندیں کوہانی نیامجی ءَ یک گٹے ءِ تہا ایں۔ ہدایا اودا ہرچی مچ کتہ۔ من وتی دل ءَ سدکوں کہ اے روئے زمین ءَ سوتکال ءِ وڑیں دگہ جاگہ نیست۔ اگاں است گڑا باز کمیں جاگہے ہمے وڑیں است۔ بن و بیا منی پیرک ءِ برات لشکران گوں وتی کٹمدان ءَ ہمدا ماڑی ءِ بازار ءَ جاہمنند بوتہ۔ بلے چک و پسماندگانی ناشری و ہیل و کارپدانی سوب ءَ اے میتگ ءَ چہ لڈینگ بوتہ۔ پیرک مدام گوں وتی کستریں برات لشکران ءَ گوں پونز و باہوٹ ءَ۔ لشکران بچار اے کارے نہ ایں۔ من چار روچ ءَ چہ تو مستروں۔ شما ہدامرزی ئیں پت کہ واجہ ہدا بہشت ءَ نصیبی بکنات، آئی ءِ گوشتن ءَ پرچا پراموش ئے کہ اے ماڑی مئے امانت ایں و مئے پیریں پشت در پشت ءَ ایشی ءَ امانت کنان و پیداک آں۔ ہدامرزی ءَ مدام گوشتگ کہ اے ماڑی بے ہچ نہ ایں، ادا مزنیں تلاہ، گوہر، قیمتی زر و جواہر و آکوت کڈاں، بلے نبا کنے، نبا کنے ماڑی ءِ اے چیریں امانتاں دست بجنے۔ واہاں۔ اگاں شمارا پدراہی ءَ چیزکے دست کا، گڑا چک و پد مبے، بلے ہدایا بچارے پہ غرض و لالچ ادا کڈ مکوچے۔ و چوش مبی اے ماڑی ءِ وپتگیں شمئے نیمگا چہ تکلیف و آزارے برسی۔ و اگاں شما و شمئے چک و پسماندگاں ہمے گپ گرنچاں نہ بستاں، گڑا وتی مستر وت ات۔ مئے کار گوشگ سرپد کنگ ایں۔ و مئے پیریں مدام ہمے وڑ کنان و پیداگاں۔ پیرک میتگ ءِ کماش، حکیم و طبیب و کوانتریں مردم ءَ۔ انچو کوان و پیر ءَ، انچو کہ واجہ ہدا۔ اے پیر مرد ءِ ہبر باز کم مردم ءَ گڈتا۔ بلے لشکرانی چک و پسماندگانی چم گرس و لالچ ءَ کور کتگ اتاں۔ ہر وہدے کہ پیرک گوں لشکران ءَ دچار کپت، ہژم گپتگ ءَ۔ لشکران وتی نہاریں تورم ءَ سرپد کن و بہ سمبر۔ اے ماڑی مئے پیرینانی یاتگار و امانت ایں۔ رند ءَ اٹڑے ءَ پائدہ نیست۔ چش مہ بی کہ پدا شما پشومان بہ بئے۔ لشکران ءَ وتی وس کو، بلے آئی ءِ کٹم دان ءِ دنتانانی کنڈ ءَ کہ شیرکنی شتگ ات، آ کجا پدی بوگی اتاں۔ یک روچے لشکران وتی کاپرے چیرا نشتگ و دیوان ءَ کہ مردے تسان و گوت کنان ءَ اتک و سر بو۔ واجہ، واجہ، لاشے در اتکا۔ مرد ءَ ہلاہوشی ءَ گوں گوشت، لاشے؟ چونیں لاشے؟ لشکران گوں حیرانی ءَ پرست۔ بنند ہما بالاکاں و شری ءَ گپ جن کہ چے بوتا۔ واجہ، گرکو ءَ کلوزیناں پہ ٹک و آخوت ءِ شوہاز ءَ کڈ جنگا آں۔ کوچگ ءَ کوچگ ءَ اناگہ ہمے لاش در اتک۔ واجہ، لاش جنین آدمی یے و لشکران ءَ صبر نہ شت۔ گپ ءَ را گڈتی و جستی کو، انگہ لاش کس ءَ دست نہ جتا؟ ناں۔ واجہ، چے بگوشیں؟ ہمے مرد منو منو ءَ لگے۔ ما زانیں دئوتاں وتی دست و دیم نائیں کتگاں، بریں باریں ہمانگو۔ لشکران گوں دیوان ءِ نشتگیں مردماں گشاد گشاد ءَ شت و ہما جاگہ ءَ سر بو۔ جنین آدمی لاشے بے پردگ ءَ کپتگ ءَ۔ اگاں ایشی ءَ سترے پر ہم بوتہ، آ ہم ہمے چم نہ دیستاں دور کتگ ءَ۔ دپ گپت ہما مردمانی کہ اے لاش ءَ گپڑے ساعت و زیور ہم پر بوتہ۔ لشکران ءَ گوشے صبرے سرا شت، رسگے شرطا گوں وتی چادری لاش ءِ سرا دور دا۔ ما شمارا ہزار رندا گیش گوشتہ، بلے شمئے گوشاں مورے ہم نہ وارت۔ شمئے وڑیں بے زانگ من وتی زند ءَ نہ دیستہ۔ اڑے منڈی چمیں چمجالاں، چنکہ ہاک شما پر داتی کم چہ کم۔ باریں آنوادہ کہیں بے نصیب۔ پٹ شمارا گوں وتی بے سریں کار پداں۔ شما درست گوش کنے منی گپاں نوں۔ شمئے نکے شیرکنی زوت تہل و کچل بی۔ نوں دگہ من نزانیں۔ لاش بار دئیگ بوت و پدا درستاں پشت مان دات و پشل پشل ءَ وتی لوگ ءَ شتاں۔ شپ ءَ لشکران ءِ واب ءَ اتک ہما جنین ءَ۔ من شمئے چی کار ہراب کتگ کہ شما منی سرون مٹینتگ و منا بے پردگ ہم کتا؟ شما وا وتی کتگاں لشکران، بلے وتی انان ءَ بئے و منی نی دیما بدارے۔ مرد، من ترا پیشا چی گوشگا اوں؟ شریں مردے ئے، وتی اے نہاریں تورما بزیر و چدا بلٹ۔ مردم انچو گوں مردم ءَ کن۔ شما شر امانت دار و باہوٹ جل ئے، من شمارا نوں اے میتگ ءَ مگندیں۔ لشکران جاہ سر ئے۔ سہب ءَ لشکران ہمے واب گوں لہتیں مردماں بیان کو، گوشتش، یک وابے تو مپت ءَ دل ءِ پشت ءَ بوج کتا۔ لاشڑے کدی پاد کئے وتی زندگیناں لڈینی، تو ہم واجہیں مردمے ئے۔ ہمے داناں چہ تو لشکران ءِ دل لاپا دا۔ روچ پہ ہیر و وشی و ایمنی ءَ گوں گوزان اتاں۔ یک روچے لشکران مسیت ءَ نماز ءَ آشوبینگی بو کہ کسے آئی ءِ نام ءَ گرگ و توار پر جنگا۔ لشکران ءَ سلام گردینت و ڈن ءَ در ات۔ پدا ہما جنین ءَ۔ لشکران، مرچی شمئے رکگ دروگے۔ شابا زوت کنے اے میتگ ءَ یلا بدئے۔ اگاں چارگ لوٹے تو پشتی نیمگ ءَ چک بجن و بچار۔ لشکران ءَ وہدی پدی ءَ چک گردینت، آئی ءَ ماری کہ سولے ءِ بندوک ءَ ہمے دمان ءَ گر گڑگے جتی و سر لیٹے۔ لشکران ءِ ہوش تنی وہدی ہمیشی ءَ چہ برجاہ نہ ات کہ یکے درکاں بندان ءَ کہ گرکو ءَ باریں چی ایں۔ دپ و دماگاں ہون ءَ سٹتہ۔ لشکران وہدے لوگ ءَ سر بو، گندی ایوک ءَ گرکو نہ ایں، ہمے ویل ءَ دگہ بازینے ءَ گور جتگ ءَ۔ مہلوک انگہ ہمیشانی گر و دار ءَ مشغول ءَ کہ الگاش رست کہ آس لگتہ۔ آس چہ لشکران ءِ شگزاں شروع بوت۔ تیوگیں میتگی چاگرداں کو بید ءِ پیرک ءِ چیزے لوگاں کہ کمے پسند اتاں۔ پیرک ءَ ہیا ہیا کت و چیزے ماری ءِ بست و بند کو۔ چک، جنین آدم، سامان و ازباب کشتاں۔ لشکران و لشکران ءِ کٹم دان ءِ تیوگیں میتگ ستک و پر بوت۔ بلاہیں ڈکالے کپت۔ درچک و دار درہ ہشک ترتاں۔ کئور ءِ آپ زمین ءَ چست و ایر برت۔ سجہیں روچ ءَ لوڑ چست بوتگ ءَ۔ ہاک و دنز ءِ سوب ءَ چم پچ نہ بوگ ءَ اتاں۔ آزمان ءِ دیما یک مج و تہاری ءَ مان شانتگ ءَ۔ ہمے واستا روچ کور دیما۔ چونیں اگبالے ءَ و چے بوگی ءَ؟ کسی سر پر نہ بوگ ءَ ات۔ بالی مرگاں پری پری ءَ مان ات۔ منا وتی سادار گٹا لوپتاں۔ من گیش چشیں جاگہے پش نہ کپتگا کہ من بزانتیں وتی دلوت اودا مہ برتیناں۔ ٹنگی ءِ کوہ بوتیں یا توشدان ءِ شر، بشامی ڈاک بہ بی یا لانٹی ءِ کنڈگ، ریکو بہ کنے یا شپانکی بینٹ، چشیں ہچ جاگہ من پش نہ گپت کہ اوداں پہ ساہداراں کاہ و بوچ و ڈنگرے ہستا، بید ءِ یک جاگہے ءَ، جنانی جمپ۔